Şamal Başı Savaşı. ما خلاص استغفر الله. میوانت که خانت زوای وقت بنا بنا آری زوای گیره میوانم میوانت که خانت زوای وقت بنا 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 آری زوای گیره میوانم. لا خلاص لا خلاص تشانيه. Oh, Öyle mi? Ha. Daha? Hayır. Tamam sus. Ağzına. Tamam sus. Thank.